نہیں، نہیں، کڈو، لو، تھلے لو، او تھلے لو، او نہیں، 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 او ڈبی جاسی، ڈبی جاسی، او ڈبی جاسی، او ہو ہو، او۔ اپنا جناب سنگھاڑا پوڑیا تے جناب ماشاءاللہ پورا کلو سوہنا سنگھاڑا جی منگلا ڈیم نا۔ سنگھاڑا، کیا بات ہے۔ شکارا اتے کلو، پورا کلو نا سنگھاڑا جی، ماشاءاللہ، کیا بات ہے، اللہ تعالیٰ نصیب کرے۔ تے ویسے تے انہاں نعرہ لایا، نہ تہاڑا ماڑا۔ ہاں، جگہ پرپلی جی ہے نا۔ لو جی، ککڑ ماشاءاللہ دیسی رکھے ہوئے نے۔ اے گدڑا کول بچاؤ۔ نہیں، نہیں، کتا رکھیا نے جناب، تو شو نہیں ہونا۔ کتا بہت بڑا کتا ہے۔ لو جی، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تھوں وی دو قدم اگے ہو گیا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائس، السلام علیکم جناب۔ اج بڑیاں دیہاڑیاں بعد منگلا ڈیم کنارے جناب شکار کرنا آئے آں۔ اج بڑا جناب بندوبست کیتے شکارا نا۔ چمچے وی آندے ہوئے، کنڈیاں وی آندیاں، ڈوراں وی آندیاں۔ تے جناب ڈیم نے کنارے پہنچ چکے آں۔ تکو جناب کیا کیا رنگ بھرنے آں، کیا کیا اساں جبلیاں مارنے آں۔ رہو ساڑے نال نال تے میرے چینل کی شیئر وی کرو، سبسکرائب کرو تے فالو کرو۔ تے انشاءاللہ بہت امیزنگ شکار ہوسی، امیزنگ ویڈیو ہوسی۔ رہو ساڑے نال نال، آؤ پھر چلنے آں، شکار کرنے آں، آؤ پھر۔ ویڈیو سٹارٹ کرنے سے پہلے میری آپ دوستوں سے یہ گزارش ہے، اگر آپ میرے چینل پر نئے ہیں تو میرے چینل کو ضرور سے سبسکرائب کر دو اور بیل کے آئیکن پر لازمی سے کلک کر دو تاکہ میری ہر آنے والی ویڈیو آپ کو بروقت مل سکے۔ لو جی جناب، اج ماشاءاللہ جی مچھی نا شکار جناب، اج چلے آں ساتھی سارے نال۔ تے جناب ادھر جناب اختر نی ریڑھی ہے جناب، باجانے نے گھر، باجانے نے گراں، اے تکو مسجد۔ مچھی نے شکارے واسطے جلے آں جناب، سٹارٹ کرنے آں اتھوں۔ تے انشاءاللہ امید ہے کہ مچھی لگسی، کیونکہ اساں ڈوراں شوراں آندیاں۔ ہاں، انشاءاللہ ضرور جی خان صاحب، تساں کی کھوالساں۔ وعدہ جی، وعدہ۔ انشاءاللہ۔ آؤ جی، عبداللہ پور تھال۔ تے جناب، اے جناب دکان شہزاد نی۔ ادھر مسجد اوہلے انہاں نی تے باہر لے آوے او سیوراج خان۔ تھلے جا رہے ہیں جناب، انشاءاللہ بڑا بہترین شکار ہوسی، بڑا کمال شکار ہوسی۔ آؤ پھر رہو ساڑے نال نال۔ آؤ جی، اساں انشاءاللہ ڈیم کنارے پہنچ چکے ہاں تے تکو جی شکار کیلا شروع کرساں۔ آؤ پھر رہو ساڑے نال نال جناب۔ اے جناب بالکل باجانے نے گھراں ہیٹھ آ گئے جناب، تکو ہن کیا صورت حال ہونی ہے۔ آؤ پھر رہو ساڑے نال نال۔ جی، عبداللہ پور تھال نی مسجد نا نظارہ، ڈیم نے کناریوں، کیسا خوبصورت نظارہ، کیسا خوبصورت منظر۔ عبداللہ پور تھال نی مسجد جی، کیا بات ہے۔ ڈیم نا منظر تکو، ماشاءاللہ پانی فلو فل، دن بدن پانی اضافہ ہو رہیا، دن بدن پانی چڑھنا پیا۔ ادھر جناب منگلا ریزارٹ پیراشوٹ گلائیڈر ہو رہیا۔ منگلا ریزارٹ جی، واہ، کیا بات ہے۔ او پیراشوٹ جناب اڈنی ہے پئی، نیچے سپیڈ بوٹ، پار سامنے منگلا ریزارٹ۔ سیر سپاٹے واسطے لوک آئے ہوئے ہیں۔ سپیڈ بوٹ جناب چلنی ہے پئی، بلکہ بے شمار سپیڈ بوٹاں اتھے چلیاں۔ لو جناب، ماشاءاللہ جی، شکار جناب، جال شال سٹیا تے جناب شکار انشاءاللہ بڑے پر امید ہاں کہ شکار لگسی۔ اساں جناب ماشاءاللہ کونی مطلب آندی ہے لر تے انہاں جناب اے گراں نے ساتھی نے ماشاءاللہ جی، تے جیہڑے بڑے جناب مشہور شکاری نے، بڑے پکے شکاری نے۔ لو ملازم چھوڑے ہوئے نے، ساڑی جناب مچھی پونے نے، اساں باہر کھلتے ہیں دندے۔ تے جناب صحیح کرو جی، صحیح کرو۔ اٹھا کم نہ کرو۔ آہا، والے، مچھی آ گئی جی، کمال ہو گئی۔ اوہو ہو۔ ترپڑ آ گیا، مچھی کیا آئی گئی ہے، ترپڑ آ گیا۔ تکو جی کیڑا بڑا جھوٹ ہے، مچھی جناب کونی۔ ہلا مچھی ہے جی، شکر ہے، شکر ہے۔ اے مچھی آ گئی، سچے مجھے صحیح ہے جی، صحیح۔ میں آنا سا بھی ترپڑ یاد آنے مچھی آئی ہے، مذاق کرنے۔ واہ۔ ترپڑے نال مچھی آ گئی ہے جی، کیا بات ہے، سنگھاڑا آ گیا جی، کیا بات ہے، بڑی گل ہے جی۔ دیسی قیمت سنگھاڑا، ہاں، نہ تہاڑا نہ ماڑا۔ آئے، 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 بڑا کمال جی، کمال، کمال۔ نہ تساں نہ ماڑا، اس نا مطلب اساں جواب ہے۔ انشاءاللہ۔ ہاں جی، جواب۔ لو جناب، طاہر صاحب جناب، جال چھکنے پے۔ ہاں، مچھی آ گئی، بلے۔ واہ جی واہ، مچھی بہت بڑی مچھی دسنی ہے، اللہ جانے کیڑی ہے۔ تکو ہاں، کڈو اس باہر جی، کڈو باہر، شاباش، شاباش، کڈو باہر جی، باہر آ گئی مچھی، آ گئی جی، آ گئی، آ گئی، آ گئی۔ ہاں، مچھی ہے جی، بڑی بہترین، بہت بڑی مچھی ہے۔ او، ویل، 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 ویل۔ کمال ہے جی، مچھی ماشاءاللہ پھس گئی ہے جی۔ آہا، اے مچھی آ گئی۔ لو جی، مچھی بہترین اور زبردست۔ واہ جی واہ۔ نہ، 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 کول رکھو، اوئے، اوئے، اوئے۔ کول رکھو جی، کول رکھو۔ لو جی، اے مچھی آ گئی، کمال ہو گیا جی، مچھی آ گئی، بلکہ کمال تو دو قدم اگے ہو گیا جناب، کمال بات ہے۔ ہاں نا، ٹھیک، میں نہ آنا، اسی نا۔ لو جی، یہ میرے واسطے خاص تحفہ جناب، اس نے کنڈے کنڈے ہمارے واسطے تحفہ، دسو۔ ہاں جی، نہ جی، نہ، اساں ہتھ نہیں لانے سی۔ اوہ ترکی آئے سی نا، میں کرنا۔ سر، شکار واسطے جناب شکاری بیٹھے ہوئے، مچھی بھی واسطے بڑے پر امید۔ تے ایک بندے کی لگا ٹھپرا شپرا۔ تے باقی جناب اس امیدی بیٹھے ہوئے جناب، تے بیٹھے ہوئے کیڑی جگہ ن؟ اے عبداللہ پور تھتھال سیوا نے نیچے، مسجد نے نیچے جی۔ دیکھو جی کیسا منظر ہے پار، مسجد نا خوبصورت منظر۔ تے اس علاقے نا بھی بڑا خوبصورت منظر ہے جناب، تکو۔ لو جی، مچھوا جناب وقاص گھسیٹیا جانا پیا۔ اس نے پتھر ٹکے ہوئے، مچھوا جڑا ہے جناب بالکل ہی بیکار جیا، خطرناک مچھوا جی، بہت خطرناک۔ پار آبادی جناب سیب راجگان جی۔ یہ بھائی جی کلے بندے لئی۔ وہ کیوں جی، وہ تو کہڑے فوارے۔ اگلا مچھوا ایڈا سو پائے انہاں نے بادشاہ۔ بڑا خوفناک مچھوا جی، بہت خوفناک مچھوا پانی دینا۔ کس طرح لانے ہو گیا تو کوئی کپڑا تو نہیں آئی۔ لو جی، ماشاءاللہ جی، وقاص صاحب جناب جا رہے ہیں کدھر مچھی نا مشن، اللہ جانے جال لاسن یا کیا لاسن، کیا بات ہے جناب، مچھوا جا رہا۔ تے جناب انشاءاللہ مچھی نا بیڑا غرق کرسن۔ لو جی، موسم بڑا پیارا اج، کیونکہ بارش ہوئی ہے، شکار نا موسم ہے واقعی۔ تے باقی ہے شکار تکو اللہ کرے لبھی جائے، تو اور انشاءاللہ لبھسی اس جگہ لبھنا شکار۔ کیا خیال ہے جی؟ لو جی شانی صاحب، کدے کدے جناب ٹک ٹاک چلانے ہن سن، ہن بالکل ختم کری گئے۔ کیا وجہ ہوئی ٹک ٹاک نہیں چلانے جی؟ ٹائم دینا پینا جی اصل وچ۔ او جی جناب، شکار جاری، او لانے پہ لر، لر لگ رہی ہے جی، کیا بات ہے۔ لو جی، ادھر مچھوا جا رہا، کیا بات ہے۔ منگلا ڈیم کنارے مچھوے، مچھوے، شکاری، شکاری، کیا بات ہے۔ ظاہر ہے جی، ڈیم نے کنارے شکاری ہو سکنے نے، مچھوے ہو سکنے نے، اور کیا ہو سکنا۔ اے تکو جی جناب، کھلی کے مچھوا چلانا، بلے، کیا بات ہے جناب، بلے۔ لکڑی جولی ہے نے۔ اے انجن سٹارٹ، واہ، انجن سٹارٹ کر لیا مڑے، واہ جی واہ، کیا بات ہے۔ نکل گیا مچھوے، بڑے جلدی جلدی سٹنے جا۔ واہ، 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 کیا بات ہے۔ اوے کچھ۔ اچھا، ہوسی، یہ تو پھر بعد نی گل ہے نا۔ لو جی، مچھی واسطے بڑے پر امید ہے، انہاں اے لر لائی ہے، لر لائی کے ہن دوبارہ اسی چیک کرنے آں۔ تے آنے مچھی ہے کہ کوئی شکاریاں کی پتہ لگی جانا، مچھی لگی ہوئی ہے جالے چ، مطلب ہے کہ بہت بڑا شکاری ہوتا ہے۔ کون؟ وقاص؟ وقاص؟ ہاں، بہت بڑا شکاری ہے۔ بہت بڑا۔ بہت بڑا شکاری ہے جی وہ۔ مچھی اپنے قبضے کرو جی جناب، تساں بہت بڑے شکاری، مچھی جناب تہاڈے کول ہے۔ بہت بڑا شکاری ہے، ساری مچھی اسے کول ہے جناب، ساری مچھی پہ قبضہ اسے نا ہے۔ دسی ذرا، ذرا کوئی۔ ہیلو، آ گئی مچھی۔ مچھی آ گئی جی، تیرنا مچھی آ گئی ہے، ویڈیو شروع کرو۔ لو جی، آہا ہا، سنگاڑا آ گیا، سنگاڑا، کیا بات ہے، ماشاءاللہ، اچھا۔ نہ تہاڑا نہ ماڑا۔ چنگا تگڑا سنگاڑا، کیا بات ہے سنگاڑیا، بلے۔ آ خیر اوئے۔ اے کہ مکائی نہ تہاڑا تے نہ ماڑا ہوئے، نہ منگو تے نہ دیاں۔ او شیخ آئی جاؤ۔ ایک اور، ایک اور آ گیا جی، کیا بات ہے، بلے، کیا بات ہے سنگاڑے نی، سنگاڑا ہی سنگاڑا ہے جناب اس ایریے چ، ماشاءاللہ جی، انہاں لر لائی ہے تے بڑے تجربہ کار شکاری نے ماشاءاللہ جی۔ ایک اور آ گیا جی، اللہ جانو کیا ہے، کیا بلا ہے، کیڑی ہے؟ اے سنگاڑے تے سنگاڑا جی، سنگاڑے اتے سنگاڑا، بلے۔ اے چنگا جی، تگڑا کتنا ہے؟ ادھر بھی۔ اے کتنا ہے؟ کلو ہے؟ کلو کا، سٹو سی۔ تڑپ رہیا، تڑپنا کونی ہے۔ اے تہاڈی دہشت ہے جناب، بالکل اتھے لما پئی گیا۔ لو جی، منگلا ڈیم توں شکار ہویا، ترے سنگاڑے، کیا بات ہے جناب، بلے۔ بالکل جینے منہ لانے۔ سنگاڑا آ گیا جی، نہ تہاڑا نہ ماڑا، پہلے مکائی ہونا نا۔ لو جی، مچھی چاؤ۔ او نہیں، نہیں، کڈو لو، تھلے لو، او تھلے لو، او نہیں، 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 او ڈبی جاسی، ڈبی جاسی، او ڈبی جاسی، او ہو ہو، او لے گئے، لے گئے، او ہو ہو، او ساڑے ساتھیاں کی لے کے اغوا کری گئے، اوئے، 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 اے تو ظلم ہویا جی۔ اے تہاڑے کاروائی ہوساں، اے تہاڑے کاروائی ہوساں، اعلان کرائی چھوڑیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی گل نہیں۔ اللہ بہتر کرسی، اللہ بہتر کرسی، پریشانی نہیں کرنی۔ اے لر مروا تے تک تہاڑا ہتھ کیسا مبارک ہے۔ کیوں بھئی وقاص؟ نہ، نہ، کوئی چیز نہیں۔ لو جی جناب، شکارا پر شکار، مچھی پر مچھی، ماشاءاللہ بڑا کامیاب شکار، بہت انجوائے کر رہے ہیں شکار کی جناب، ماشاءاللہ جی، کیا بات ہے، لر لگی ہوئی تے جناب جال ہیں، کیا ہونا؟ میں کہیا او پیسے دیسی مچھی بہت۔ ہلا؟ دو نہ منگوا کے۔ تے چار منگا کے۔ چلا باؤ، اسی آخو پھر چار بوتلاں، دو بوتلاں، ایک ہو گئی فریش۔ ہاں، لے، لے، لے۔ تے دو پاپڑ 50، 50۔ مفت نا مال۔ شکار بڑا ڈاڈا پھسیا، بلے سنگاڑا، کیا بات ہے۔ شکارا اتے کلو، پورے کلو نا سنگاڑا جی، ماشاءاللہ، کیا بات ہے، اللہ تعالیٰ نصیب کرے۔ اے ویسے تے انہاں نعرہ لایا، نہ تہاڑا ماڑا، سنگاڑا تے نہ تہاڑا تے نہ ماڑا۔ اے سنگاڑا، نہ تہاڑا نہ ماڑا۔ ہاں، اے کس نا ہے؟ اے پتہ نہیں کس نا جی، لو جی۔ کلو تو اوپر ہے ماشاءاللہ جی۔ لو جی، شانی صاحب، ایک اور آ گیا جی، زندہ باد۔ کیا بات ہے جناب، ایک اور آ گیا جی۔ اے سنگاڑا، واہ، اے ہولا ہے۔ اے ہولا ہے۔ ایک اور ٹھپرا؟ ٹھپرا آ گیا جی، ٹھپرا، ٹھپرے۔ ایک اور ٹھپرا۔ ترکی، ترکی لازمی لگنی ہے۔ او سنگاڑے۔ کتے سنگاڑا؟ اے سنگاڑا آ گیا پھر جی، بلے۔ کامیاب شکار جی، ماشاءاللہ، ایک اور بھی لگے۔ اے ٹھپرا آ گیا پھر، ٹھپرا۔ ہو گیا جی اینڈ بس۔ کہ اجے کوئی امید باقی ہے؟ ہے جی، ہے۔ کھڑی کھڑی جان دو سر۔ کیا بات ہے جی، کیا بات ہے جناب، شکار نا مزہ آ گیا، شکار نا جناب مزہ آ گیا۔ شکار انجوائے ہویا۔ مزہ تے انہاں کی آیا جنہاں کی مچھی لبھی ہے، اساں تے ایویں سکے پر مل مائی آیا۔ ترکی اساں کونے کھڑنی، لے جاؤ۔ میرے کنڈے یار، اسی کون کھڑا ہے؟ لو جی، دو سنگاڑے ہور آ گئے۔ او وی سنگاڑا۔ او تکے۔ اے وی ہے۔ اے تاں نا، اے ہولے نے۔ اے دو ہولے۔ جی، اے پھر لال دوبارہ لائی ہے تے ماشاءاللہ جی طاہر نال گیا سی۔ تے ہن تکو جی مچھی لگنی ہے یا نہیں۔ تکو چھکو جی، آرام نال چھکی آؤ، چھکی آؤ، شاباش، شاباش۔ آخری لارا جی، اس تو بعد ختم، ٹھیک ہے؟ اینڈ۔ قسمت یا نصیب۔ آؤ جی جناب، ماشاءاللہ انہاں طاہر نا شکار کیتا۔ مچھی ماشاءاللہ کم از کم ہے 20 کلو ہے۔ بڑی بڑی نایاب مچھی انہاں پوڑی ہے۔ سنگاڑے۔ چیک آپو کرنے، آرام نال جیڑا کرنے کیا کیتی ہے۔ ایک اور چیز ہے، ہن بس، تساں وی بس۔ لو جی جناب، ساڑا شکار مکمل ہوئی گیا۔ تے لہذا جناب شکار بڑا اچھا ہویا، بڑی اچھی انجوائے کیتی ہے۔ اے تکو نا جال ٹھپنے پے۔ منگلا ڈیم نا جناب منظر کیسا پیارا ہے۔ تے جناب ادھر بھی بالکل شکاری چلے گئے نے اپنے اپنے گھراں چ۔ تے شکار ملیا، کافی حد تک ملیا۔ تے ماشاءاللہ انجوائے کیتا۔ جلدی کرو جی، ٹھپو، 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 شابا۔ اے نہیں ہن پینا، پہلاں ظاہر ہے جال جیڑا اے کھلی گیا۔ تے تکو اپنے طریقے نال اسی جناب رکھو۔ لو جی، منگلا ڈیم نا بہت خوبصورت نظارہ۔ ادھر جناب منگلا ریزارٹ پیراشوٹ گلائیڈر ہو رہی ہے، لیکن ادھر تساں کی نظر صحیح نہیں اچھنا کیونکہ سورج ہے، سورج بھی بالکل ڈبنے والا، لہذا شام پینے والی ہے۔ تے جناب اتھوں ہن چھٹی کرساں۔ اے ساڑی جناب لہر ہے، اسی جال آخنے، جال جناب، جال بالکل ہی ریڈی۔ تے ہن جناب اینڈ ہو گیا۔ تے کافی مچھی جناب پون ہوئی ہے، مچھی شکار ہوئی ہے، بہت مزہ آیا، بہت انجوائے کیتا۔ تے ہن جناب شام پینے آلی، لہذا بس اینڈ کرنے آں۔ تے باقی جناب لوازمات او باقی شکاری بھی آئے۔ تے او تکنے آں کیا کرنے۔ تے ہن جناب اب شکار مکمل جناب، رستہ بڑا دشوار گزار۔ تے جناب وقاص صاحب جا رہے ہیں، ہن چلے ہیں گھر۔ لہذا ڈیم کی کرنے ہیں بائے بائے، خدا حافظ۔ ماشاءاللہ جی، بڑا کامیاب شکار ہویا، بڑا انجوائے کیتا۔ لہذا جناب ہن چلیں، ٹھپرا لبھا، سنگھاڑے لبھے، کوئی مسئلہ نہیں جناب، بہترین شکار ہو گیا، بہترین کم ہو گیا۔ لہذا ہن چلے ہیں گھر۔ تے رستہ بڑا اوکھا جیا ساڑا، ہن تک کوئی رستہ۔ گیٹیاں چ بہہ گئے جی، گیٹیاں چ، گیٹیاں چ بہہ گئے۔ ہن ماڑے واسطے چڑھنا جائی جگہ بڑی اوکھی ہے، ہن تکو کیا کرساں۔ او مچھوا ماجی نا۔ کیا بات ہے، سپیڈ بہت جا رہی ہے، بڑیاں زوراں اور بڑیاں جذبیاں چ۔ واقعی سپیڈ ہے جی، سپیڈ بوٹ نا مطلب یہ ہونا کہ بہت سپیڈ ہے، اڈرنی ہے۔ واہ جی واہ۔ خوبصورت منظر، سبزہ ہی سبزہ۔ لو جی جناب، اساں شکار کر کے آ گئے ہاں۔ ساہ ساہ ہوئے ہاں، ساہ پھوکن پھوکن ہوئے ہاں۔ لو جی لو، کیا بات ہے۔ لو جناب، ماشاءاللہ جی، شکار کری کے واپس آ گئے ہاں۔ بڑی دیر لائی ہے، بڑا عرصہ ٹائم، بڑا ٹائم ڈیم چ رہے ہاں۔ تے ماشاءاللہ مچھیاں جس طرح تساں ویڈیو تکی چکے ہو، کافی ساری مچھی جناب شکار ہوئی ہے، سنگھاڑا زیادہ لگنا۔ جیڑے شکاری لوگ نے، او نوٹ کرو، کنڈی نال شکار لگنا، چمچے نال وی، تے اساں لائی ہے لر، لر یعنی کہ جال۔ تے مچھی ماشاءاللہ کم سے کم 10 کلو پوڑی ہے۔ تے جناب بڑا انجوائے ہویا، انجوائے کیتی ہے۔ تے جناب ویڈیو اتھے اینڈ کرنے آں، دعاواں یاد رکھو، میری ویڈیو پوری پوری واچ کرو، تکو، سبسکرائب کرو، شیئر کرو۔ تے اگر کوئی کمنٹس ہے تے بھیجو۔ لو جی، ماشاءاللہ شکار کری کے جناب تے بڑی چڑھائی سی تے جناب واپس آ گئے ہاں تے گراں باجانیاں، باجانیاں نے گراں۔ کون؟ بھائی خالد۔ ہاں، بالکل، بالکل جی۔ لو جی، خالد صاحب، تھوڑے گراں نی ویڈیو بن گئی ہے۔ تے ہن تھوڑے گھر نی جانی بناساں جے کوئی مطلب ہے موقع لبھا تے۔ موقع لبھا تاں ویسے بھی او اجازت ہے تاں نا، بعض اوقات ہونا اہل محلہ مرضی آخنے کہ۔ لو جی، اتھوں تکو جناب مسجد عبداللہ پور تتھال آلی، عبداللہ پور تتھال آلی مسجد۔ او خیر ہے، اتھوں کول۔ لو جی، انہاں نے باغ تکو بالکل نکے نے اپر۔ تے چوہدری ریاست نے کار۔ اک اک ترے ترے دینی ہے۔ تے جی جناب، چوہدری ریاست صاحب آخیا جی جناب، باغاں نا تساں کی ویو کراں تکو، پتھراں نے وچ نکے نے اپر جناب تکو باغ لگیا، اے مالٹے لگے، ماشاءاللہ جی، اے تکو مرچاں لگیاں۔ ادھر جناب نے ککڑ شکڑ رکھے ہوئے نے، ادھر تکو مک لگی ہوئی تے مکاں نا کھواں لگیاں۔ تے اے امباں نا بوٹا اگلے سال انشاءاللہ جناب اس پھل دینا۔ تے ادھر تکو امب اتھوں جاسی۔ اتھوں جاسی، بلکہ اک پیٹی می پچاسن تے جناب تکو مک کھانے واسطے بہترین رکھی ہوئی نے۔ مٹھے بھی لگے نے۔ مٹھے کتھے نے؟ یہ کیا ہے؟ مالٹے؟ یہ مالٹا جی۔ یہ مالٹا جی، مٹھے نہیں۔ لو جی، ماشاءاللہ، سوہنا، یہ ڈنگوئے بڑے اتھے ہیں جی۔ ہاں، جگہ پرپلی جی ہے نا۔ لو جی، ککڑ ماشاءاللہ دیسی رکھے ہوئے نے۔ یہ گدڑا کول بچاؤ، گدڑ شدڑ تے نہیں پینا اتھے؟ نہ، نہ، گدڑ کوئی نہیں۔ کتا رکھے ہے؟ کتا کوئی نہیں، پر ویسے ہی گدڑ جڑا ہے۔ چلو۔ ویسے شرم کری جانا بھائی، جناب نے کتا رکھیا کونی تے کیا لوڑا وقت کرنے نی۔ ایمانداری پر، ایمانداری پر قربان ہو جانا بھائی، ٹھیک ہے، کوئی لوڑ نہیں۔ نہیں، نہیں، گدڑ نہیں، کوئی چور ہی نہ بجنا ہویا تے مزے او آئی جاوے اتھے دا لگسی۔ نہیں، نہیں، کتا رکھیا نے جناب، تو شو نہیں ہونا۔ کتا بہت بڑا کتا ہے۔ کتا کوئی بہت بڑا نہیں، کتا کتا ہے۔ کتے نا کوٹھا اتھے ہی ہے، کتا بادشاہ، کتا اتنا بڑا بلی ہے جناب، چھونا ہی نہیں بندہ ایک واری اچھے صحیح۔ لو جناب۔ کترے نی وجہ سے جو ہے نا، اسی سائیڈ نہ رکھیا ہویا، میں کہیا ادھر رہنا، میں جڑا نا۔